گریبی ءُ بدنصیبی ءِ درمانیں روزگار۔ ہرچ گریب ءِ دل ءِ ارمانیں روزگار۔ بے روزگاری ہر جاہ ءَ استیں، بلے مئے ملک ءَ گریبانی واستا روزگار نیست۔ ہمے بے روزگاری ءِ وجہ ءَ چہ گریب چنڈے نانے ءَ محتاج انت۔ وانگ است، زانگ ہم است، بلے انگت روزگار نیست۔ بے روزگاری ءُ بزگی دل ءَ چون پہ درد کن، اے تامر ءَ الم بچارت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا فہیم جان، اللہ ترا بیاری۔ بیا دنندے۔ فہیم جان، چون ئے تو؟ تئی پت ءِ طبیعت چون ایں؟ من وش آں، بلے منی پت انگت ہما وڑ ایں۔ منا باز اپسوز ایں کہ من وتی دستگٹیانی وجہ ءَ چہ تئی پت ءِ چارگ ءَ نیاتکاں، بلے من تئی پت ءِ واستا باز دعا کتا کہ اللہ تئی پت ءَ وش ءُ سلامت بکن۔ من تئی حال ءَ سرپد آں، بلے اے ہم باز ایں کہ تو منی پت ءِ سلامتی ءِ واستا دعا کتا ءُ شمئے دعاہانی وجہ ءَ چہ انشاءاللہ زوت منی پت وش بیت۔ منی گپ ءَ زورے، وتی پت ءَ بر شہر ءَ، شریں ڈاکٹرے ءَ پیش دار، گڑا بوت کن کہ تئی پت زوت وش بی۔ تو راست گوش ئے، بلے منی کرا انچو زر نیست کہ من وتی پت ءَ مزنیں اسپتال ءَ بہ براں ءُ آئی ءِ علاج ءَ بہ کناں۔ کدی کدی من وتارا میاریگ کناں کہ اگاں منی کرا زر بوتیں، گڑا منی پت ءِ اے حال نہ بیتگ ءَ۔ منی دل ہم باز گوشی کہ من تئی کمک ءَ بکناں، بلے من ہنچش بے وساں کہ من ہچ کت نہ کناں۔ باسل جان، تو بس منی پت ءِ سلامتی ءِ واستا دعا بکن۔ انشاءاللہ۔ من شپ روچ کار کناں، بلے تئی پت ءِ علاج ءَ کناں۔ آپ کون ہو؟ کس لیے آئے ہو؟ سر، میرا نام کاشف ہے اور میں نوکری کے سلسلے میں آپ کے پاس آیا ہوں۔ اچھا، ہم ایسے شخص کو نوکری دیتے ہیں جو پڑھے لکھے ہوں۔ سر، میں بھی پڑھا لکھا ہوں، یہ میری فائل ہے۔ آپ پڑھائی کا مقصد تو سمجھ گئے، مگر آپ یہ نہیں سمجھے کہ میں کہنا کیا چاہتا ہوں۔ اس نوکری کے لیے آپ کو خرچہ کرنا پڑے گا۔ آپ کتنے پیسے دے سکتے ہو؟ سر، مجھے آپ کی بات سمجھ نہیں آئی۔ آپ غریبوں کی ایک بری عادت ہے کہ آپ لوگوں کو ایک بات سمجھ نہیں آتی۔ لوگ اس نوکری کے لیے لاکھوں روپے دیتے ہیں، مگر آپ کتنا دو گے؟ مئے غریبانی کرا زر بیتیں، گڑا غریبی زر ءِ محتاج نہ بیت۔ ما ہمے جیڑتگ کہ کارا چہ زر رسیت، بلے مرچی ایشی ءَ منا سرپدی دات کہ زرا چہ کار رسیت۔ مئے ملک ءَ بے روزگاری ہمے واستا باز انت کہ ادا زر ءِ قدر است، بلے زانت ءِ قدر نیست۔ واجہ فہیم ءِ لوگ کبلے، نوں چے کنے؟ ودار کنیں۔ واجہ منی گپ ءَ زورے، ادا چے بریں۔ تو بے ہیال ئے، بلے منا یاد ئے تو خدا بخش ءِ گوما چے کتگ۔ سرتاج ءِ کاراں بچار، انچیں ٹریکٹر داتگی، ڈیزل ءِ جندے مان نیست۔ ٹریکٹر من دور دا، بریں خدا بخش ءَ چاراں، ادا گندگ نہ بی۔ خدا بخش، او خدا بخش، خدا بخش، او خدا بخش۔ تو چیا منا توار کتا؟ شریں کہ تو ہمدا دپ کپتے، تئی چکارا ٹریکٹرے جتا۔ بند کن وتی شومی دپا، من زانی تو دروگ بندے۔ منی چکا ہچ نبی۔ ترا اگاں باور نبی، بریں تو چکے لاشا ترا پیش داری۔ منی چک تو منا یل دات نکنے، منی چک تو منا یل دات نکنے۔ منا درائیں گپ یاد آں۔ تو بے ہیال ئے کہ خدا بخش نوں گنوک ئے۔ فہیم ءِ قسمت شر ات کہ آ روچ ءَ بچت۔ بلے یک کارے شر بوت، خدا بخش گنوک بوت۔ نوں فہیم ءِ پت علاج ءَ زر لوٹی۔ ما آئی ءَ زر ءِ لالچ دیاں، آ من ءَ الیکشن ءَ سوبین کن۔ واہ واجہ واہ، تئی ہچ جواب نیست۔ آ انگلش ءَ چے گوشاں؟ What a idea سر جی۔ اے کاگدے نہ انت کہ تو ایشی ءَ را دور دا۔ اے تئی زند انت، اے تئی جہد انت، ایشی ءِ وجہ ءَ تو یک وہدے سوبین بئے۔ لالا، تو گوشے اے منی زند انت، اے مطلبی جہان ءَ زند ءِ ہچ قدر نیست، بس ادا زر ءِ قدر انت۔ من چنچو جاہ شتوں کار ءِ واستا، بلے ہرکس ءَ منا ہمے جست کت کہ تو چنچو زر دات کنے۔ منی برات، اے جہان ءَ خرابیں مردم ہست، گڑا شریں مردم ہم ہست۔ تو کمو صبر بکن و ہدا ءِ سرا باور بدار۔ تئی کار ءِ واستا باندا من وتی سیٹھ ءِ گونا گپ کناں، انشاءاللہ خیر بیت۔ واجہ، تو گیم ءَ کم منا دے، من گیم کنوں گوں۔ نگبہ سر، من گیم ءِ وڑا اوں، الیکشن آتا سرا اوشتاتا، من الیکشن ءِ واسطہ پریشان اوں، من گیم ءِ وڑا اوں۔ واجہ، واجہ، بھائی پیداک ئے۔ سرتاج، تو منا چیا توار کتا؟ زی من تئی لوگ ءَ شتوں، بلے تو لوگ ءَ نہ ات ئے۔ ہمے واسطہ من ترا وتی لوگ ءَ توار کتگ، منا کمے کار پر تو است۔ بگوش، چے کارے ترا؟ تو بہ نند، من ترا گوشاں۔ تو سرپد ئے، انوں الیکشن ءَ باز کم وہد پش کپتگ۔ الیکشن ءَ گوں منا چے کارے؟ من چون کناں؟ تو بازار ءِ درائیں مردماں بگوش، الیکشن ءِ تہا منا ووٹ بدیاں۔ اگاں من سوبین بیتاں، گڑا من ہم تئی کمک ءَ کناں۔ اگاں منی دست برسیت، من ترا ووٹ نہ زہر داتگ۔ منا تئی کمک ءِ ہچ ضرورت نہ۔ من زاناں ترا وتی پت ءِ علاج کنگی انت، بلے تئی کرا زر نیست۔ اگاں تو منی کمک ءَ بکن، ترا علاج ءِ واستہ ہمینچو زر لوٹی، گڑا من ترا دیاں۔ تئی وجہ چہ مردمانی یقین پرشتہ، تئی وجہ چہ بازار ءِ مردم بیوسی و لاچاری ءِ زند گوازینگ ءَ انت۔ و تو گوشے کہ منا الیکشن ءَ سوبین بکن۔ تو باز مئے غریبانی بیوسی ءِ پائدہ چست کتہ، بلے نوں اے وڑ نہ بی۔ و منی اے گپاں ہم گوش بدار، من ہر چالا وتی پت ءِ علاج ءَ کناں، بلے منا تئی زرانی ہچ ضرورت نہ۔ نوں تو الیکشن ءَ بے ہیال کن، دانکہ من زندگاں تو کدی سوبین نہ بئے۔ ہلکاں باسل اتکا؟ اناں سیٹھ، انگا نیاتکا۔ شریں، باسل کیت منی نیمگا دیمی دے گڑا۔ شریں سیٹھ۔ حالاں دے، مرچی تو چو دیر کو؟ ہاو یار، لوگ ءِ کاراں دست گٹ بیتگاں، ہمے واسطہ من لیٹ بیتگاں۔ تو حال کا، سیٹھ ات؟ ہاو سیٹھ ات، گوشی باسل کیت منی نیمگا دیمی دے۔ شر انت، گڑا من رواں سیٹھ ءِ کرا، منا ہم سیٹھ ءِ گوما کارے است۔ سلام علیکم سیٹھ۔ وعلیکم سلام۔ فرمان ءَ منا گوشت کہ ترا سیٹھ ءَ توار کتا۔ ہئو، من ترا اے واسطہ توار کتا کہ ما 7 روچ ءِ واسطہ کراچی روگاں۔ باگ ءِ ہیالداری ءَ بکن، اگاں ترا ضروری کار بیت گڑا منا فون بکن۔ انشاءاللہ سیٹھ، تو بیگم بو، من باگ ءِ ہیالداری ءَ کناں۔ شریں، گڑا نوں تو برو۔ سیٹھ، منا گوں تو کارے است۔ چے کارے؟ بگوش۔ تو زانے منی برات کار ءِ شوہاز ءَ در پہ در انت، بلے انگت ءَ آرا کار نہ رسیت۔ گوں تو دست بندی انت کہ تو منی برات ءِ ہاترا شریں کارے درگیج، تئی لک منت وار باں۔ پریشان مہ بی، من وڑے کناں، انشاءاللہ ہیر بیت۔ من تئی لوگا شتاں، گڑا منا سنگتے ءَ گوشت کہ تو ادا کارا ئے و ترا تئی پت ءِ علاج ہم کنگی انت، بلے اے کارا چہ تو وتی پت ءِ علاج ءَ کت نہ کن ئے۔ من زاناں کہ اے کارا چہ من انچو زر نہ رسی کہ من وتی پت ءِ علاج ءَ بکناں، بلے وتی پت ءِ علاج ءِ کوشش و کت کناں۔ تو سرپد نہ ئے کاشف، بے وسی ءَ منی دل چنچو پدرد کتا۔ کل تو ناامید بیتگ ئے، بلے منی امید انگتاں زندگ انت و منا یقین انت کہ یک روچے منا شریں کارے رسیت۔ تو امید داشت کن ئے، چیا کہ تو ونتا، بلکیں وانگ ءِ وجہ چہ ترا شریں کارے برسی، بلے من ہچ نہ ونتا، منا کجا شریں کار رسی؟ من ہمے واسطہ دکانی کنگا آں۔ بلے من کیا میاریگ بکناں؟ اے ملک ءِ مستراناں؟ وتی قسمت ءَ؟ یا وتی گریبی ءَ۔ افضل بچار، واجہ حال پرسی تئی لوگا آتا۔ ہر وہدے کہ الیکشن نزدیک باں، گڑا واجہ ءَ مئے گریبانی یات کیت۔ انا باسل جان، من ترا چہ کدی بے ہیال نہ باں۔ من کمے گوں وتی کاراں دستگٹ بیتگاں، ہمے واستا حال احوال نہ بیتہ۔ واجہ، منی دیما اینچو ڈرامہ مکن، من ترا شری ءَ زاناں۔ ترا یادیں آ رندی تو منا گوشت کہ من الیکشن ءَ سوبین بیتاں، تئی براتا ہم شریں کارے رسی، ہمے واستا من ترا ووٹ دات۔ بلے تو الیکشن ءَ سوبین بیتے، پدا وتی وعدہ بے حال کت۔ باسل جان، گپ ایش انت کہ آ رندی ما انچیں مردمانی کمک کتگ، آ ترا چہ بزگ بیتگاں۔ بلے اے رندی ما الیکشن ءَ سوبین باں، درستاں چہ پیسر تئی کمک ءَ کناں۔ واجہ، باور ہنچیں چیزے کہ یک رندے پرشت، پدا کدی جوڑ نہ بیت۔ باسل جان، من ترا گارنٹی دیاں کہ واجہ نوں شمئے یقین ءَ نہ پروشیت۔ واجہ، ہنوں منی واب ءِ وہد انت، سہب ءَ منا کارا ہم روگی انت، گڑا دگہ روچے حال احوال کنیں۔ شپ شمئے وش بات۔ فہیم جان، فہیم جان۔ تو ٹپی ئے، پاد آ برن ترا اسپتال ءَ۔ ابا، من ءَ ہچ نہ بیتا، کمو منی سر درد کنگ ءَ انت، بلے من شر باں۔ ابا، تو منی ہاترا باز تکلیف بیتگ ئے، بلے من تئی واسطہ ہچ نہ کتہ۔ منی چک، تانکہ تو ہست ئے، من ہستاں۔ ابا، تو منا باز مہر و محبت داتا، تو منا انچو دوست دارے، تئی دوستی من دل ءَ انچو وش لگیت۔ ما نی ہرچ حالا بہ باں، بلے تئی مہرانی ساہگ ءَ من۔ من ءَ بس ابا تئی مہر، تئی دعا لوٹاں۔ اور نوں تو کار مکن، من وت کار کناں، ترا ہچ کار کنگ ءِ ضرورت نہ ابا۔ باسل جان، کارا بدار، نوں ورگ ءِ وہد ایں، بیا ورگ وریں۔ پرمان جان، منی برات انگا نیتکا، تو زانے من وتی برات ءِ گونا ورگ وراں۔ من وتی زند ءَ مہر ءُ دوستی باز دیستگ، چو کہ ترا وتی برات دوست انت، اے وڑیں مہر ما نہ دیستگ۔ مہر ءُ دوستی ہچ نہ انت، من وتی برات ءِ ہاترا وتی جان ءَ ہم دات کناں۔ منی برات منی ساہ انت۔ کاشف باز وش نصیبے کہ تئی وڑیں براتے است انت۔ اللہ شمارا دائم وش ءُ سلامت بکن۔ آمین۔ فہیم، ترا یاد انت، اے ہما اسکول ات کہ ما کسانی ہمدا وانت۔ ہاو کاشف۔ بلے نوں بچارے پرے حالاں انت۔ بلے تو یک باز مزنیں ردی کت کہ وتی وانگ یل دات۔ کاشف جان، من وتی پت ءِ ہاترا وتی وانگ یل کت۔ ہمے واسطہ من شریں کار نہ رسی۔ بلے تو انچو ونتا، انگت ترا شریں کار نہ داراں؟ منا کسے گوشیت کہ چنچو زر دئے و کسے گوشیت کہ ترا کئی سفارش گون انت۔ اے ملک ءَ زانت ءِ ہچ قدر نیست۔ اگاں مئے ملک ءَ زانت ءِ قدر بوتیں، گڑا مئے قوم ءِ نوجوان بے روزگار نہ بیتگ ات۔ بے روزگاری مردم ءَ بے وس کن و بے وسی مردم ءَ محتاج کن۔ ہما پتا کہ منا رودینت، مزن کو، من یک شریں زندے دات، مرچی آ بیمار انت و من وتی پت ءِ علاج ءَ ہم کت نہ کناں۔ وتی زند ءَ چہ دل پروشاں، کاشف، وتی زند ءَ چہ دل پروشاں۔ تو راست گوشے فہیم، اے غریبی و بدنصیبی ءَ مارا انچو محتاج کتگ کہ ما وتی زند ءَ چہ بیزار ایں۔ قوما چہ جدائیں، راجا چہ جدائیں، قوما چہ جدائیں، راجا چہ جدائیں، راجا چہ جدائیں۔ سر سست چہ وتی مکہیں ماتا چہ جدائیں، سر سست چہ وتی مکہیں ماتا چہ جدائیں۔ کورچاتا غمے زرتگی زندان تائیں۔ سر سست چہ وتی مکہیں ماتا چہ جدائیں۔ ہر قوم چنال کشتا وتی ساہگے واسطہ۔ ہر قوم چنال کشتا وتی ساہگے واسطہ۔ ہر قوم چنال کشتا وتی ساہگے واسطہ۔ بس یکیں بلوچیں کہ غمے روچ سرائیں۔ بس یکیں بلوچیں کہ غمے روچ سرائیں۔ کورچاتا غمے زرتگی زندان تائیں۔ سر سست چہ وتی مکہیں ماتا چہ جدائیں۔ سر سست چہ وتی مکہیں ماتا چہ جدائیں۔ پالنکئیں نانا چہ وتی ڈیہا درتکا۔ پالنکئیں نانا چہ وتی ڈیہا درتکا۔ پالنکئیں نانا چہ وتی ڈیہا درتکا۔ بچی پہ پتے گندگ و دیدار پدائیں۔ بچی پہ پتے گندگ و دیدار پدائیں۔ کورچاتا غمے زرتگیں زندان تائیں۔ سر سستا وتی مکہیں ماتا چہ جدائیں۔ سر سستا وتی مکہیں ماتا چہ جدائیں۔ سلام علیکم سیٹھ۔ وعلیکم سلام۔ تو کارا چھٹی کو روگا لوگا؟ شر تو ہمدان ملتے، پر تو من وشیں حالے گو۔ باز وشیں حالے تئی براتے واسطہ۔ من شریں کارے شواز کتا، باندا تو تی براتے بیار منی کرا، ما برنی کراچی ءَ۔ واجہ، کراچی ءَ منی برات چے کن؟ کراچی ءَ منی سنگت ءَ را بینکے است۔ تئی برات ہما بینک ءَ کار کنت۔ اگر تئی برات شری ءِ سرا کار بکنت، شمئے کرا زر ہمینچو بیت، ترا ہم کار کنگ ءِ ضرورت نہ بیت۔ منا چشیں کار نہ لوٹی کہ منا و منی براتا جدا بکن۔ من وتی براتا چہ دور بیت نہ کناں۔ تئی برات ترا چہ دور بیت، بلے تئی دل ءَ چہ دور نہ بیت۔ واجہ، تو راست گوش ئے، بلے من وتی برات ءَ کراچی ءَ روگ ءِ اجازت دات نہ کناں۔ تو ہمدا منی برات ءِ واستہ شریں کارے بچار، تئی منت وار باں۔ سنگتاں، اے دیوان ما ہمے واسطہ لوٹارینتا، انچوش کہ شما سرپد ئے کہ انو الیکشن بوگ ءَ اَں و 2 سال سرتاج الیکشن ءَ سوبین بیگ ءَ اَں، بلے مئے واسطہ شی ہچ بھی نہ کتا۔ شی بازیں دروگے بستا، مارا گوشتے شمارا روزگار دیں، شما علاقہ ءِ تہا ما سڑک بنائیناں، شمارا بجلی دیں، شمارا ما گیس دیں، بلے ہچ بھی نہ کرتا مئے علاقہ ءِ واسطہ۔ انگا بھی مئے علاقہ ءِ روڈ پرشتگ اَں۔ نوں ما ہمے گوشگ لوٹاں کہ شما سرتاج ءَ را ووٹ مہ دئیت، انچیں مردمے ءَ را ووٹ بدئیت کہ شمئے واسطہ چیزے بکنت، شمئے علاقہ ءِ واسطہ چیزے بکنت، شمارا روزگارے بدنت۔ آؤ، تو صحیح گوشے۔ ساری سال ءَ سرتاج ءَ ووٹ داتا، اے سال ءَ نہ دیں۔ سرتاج ءَ ساری ءَ ووٹ بھی نہ داتا، ہنو بھی نہ دیں۔ چے وجہ نہ دیں؟ مئے واسطہ ہچ بھی نہ کرتا۔ ہاؤ، مارا انچو بدو بنائینتا، مئے ووٹ گتا، وشتا، ریپینتا، اے سال ءَ کنا، دومی سال ءَ کنا، مئے واسطہ ہاک پر کرتا، ہچ بھی نہ کرتا۔ ہم بھی ووٹ نہ دیں، ساری ءَ نہ داتا، نو بھی نہ دیں۔ نو کسے اشرا ووٹ نہ داں۔ منا بس شمئے ہمے تپاکی لوٹی، اگاں ما ہمے وڑا تپاک بہ بئیں، مارا کسے رد دات نہ کن۔ لالا، لالا، تئی ایکسیڈنٹ چون بیتا؟ من کارا چہ لوگا پیداک اتوں، گاڑیا ٹکرے جت۔ او منت واراں پرمانے کہ من اسپیتالا آرتے او ترا ہم پون کت۔ کاشف، راستیں گپ ایش انت کہ من وتی برات پیداک اتاں۔ او دیما گاڑی سکا اسپیڈ ءَ پیداک ات و راہ ءِ سرا گونڈلے ات۔ گونڈل ءِ بچارینگ ءِ واسطہ تئی برات ءِ ایکسیڈنٹ بوت۔ باسل جان، اے مطلبی جہان ءَ کس کسی پرواہ نہ داری، بلے تو وتی جان ءِ پرواہ نہ کت و گونڈو ءَ بچارینت۔ ترا سلام انت۔ فہیم جان، ہما مردم وتی زند ءِ توکا کسی ءِ کار ءَ نیتک، گڑا آئی ءِ زند ہچ کارے نہ انت۔ منی واسطہ ہمے باز انت کہ منی برات سلامت انت۔ ترا ڈاکٹر توار انت۔ واجہ ہمد ءَ، رئی حالے دئینے۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ فاروق، چے حال ایں؟ وش جوڑ ئے؟ وش برابر ئے۔ واجہ، من تئی واسطہ دو حال آرتگ، یک شرینے و یک خرابینے۔ تو بگوش، پیسرا شریں حالا بگوشاں یا ہرابیں حالا؟ ہمائیں کہ تو منی کرا ئے، منی دیما یک شریں حالے ہم نہ گوستگ۔ پیسرا شریں حالا بگوش۔ شریں حال ایش انت کہ تئی دشمن باسل ءِ ایکسیڈنٹ بیتہ۔ چہ باسل ءِ نیمگا ترا پریشان بیگ ءِ ہچ ضرورت نہ انت۔ واہ بارک واہ، اولی رند انت تو یک شریں حالے آرتگ۔ نوں الیکشن ءَ سوبین بوگ ءَ چہ منا کسے داشت نہ کنت۔ واجہ، پیسرا ہرابیں گپ ءَ گوش بدار۔ بگوش، چے گپے؟ واجہ، گپ ایش انت، پہیم بازار ءِ درائیں مردماں تئی خلاف ءَ کنگ ءَ انت۔ تاکہ پہیم زندگ انت، مشکل انت ترا کسے ووٹ بدنت۔ فاروق، تو منی پلاڑی دیستگ، منی شومی تو نہ دیستگ۔ وتی گوشاں پچ کن۔ من نوں چے بکناں اے کوہڑیں امروز ءَ، کہ کار ءُ روزگار پہ بائیں تہنائیں امروز ءَ۔ من چنچو بے وس ءُ لاچاراں اداساں، برات کپتانی پادانی سرا جتائیں امروز ءَ۔ من وتی بزگی ءَ بہ جیڑاں یا برات ءِ نادراہی ءَ، من چے بکناں اے بے رنگ ءُ سادائیں امروز ءَ۔ اے بنی آدم مپتا منا کنتے میاریگ، اے بنی آدم ءِ وتی زند روژنائیں امروز ءَ۔ اے بے روزگاری ءَ مارا کجا برت سر کو، نوں دل پرشتہ چہ اے بے وپائیں امروز ءَ۔ اے بے روزگاری ءَ مارا کجا برت سر کو، نوں دل پرشتہ چہ اے بے وپائیں امروز ءَ۔ کہ کار ءُ روزگار پہ بائیں تہنائیں امروز ءَ، کہ کار ءُ روزگار پہ بائیں تہنائیں امروز ءَ۔ تو وتا پریشان مکن۔ تئی برات زوت وش بی۔ منی برات نوں کدی وش نہ بیت۔ چو مگوش کاشف جان، ہدا ہیر کن۔ انشاءاللہ تئی برات زوت وش بی۔ منی برات وش بی؟ منی برات ءِ پاد پرشتہ، منی برات معذور انت، تو انگا گوشئے منی برات وش بیت؟ تو چے گوشت؟ تئی برات معذور بیتہ؟ ہاو، منا ڈاکٹر ءَ گوشت کہ منی برات معذور بیتہ۔ منی برات ءَ منی ہاترا وتی زند برباد کتہ، بلے من آئی ءِ واسطہ ہچ کت نہ کناں۔ بلے من آئی ءِ واسطہ ہچ کت نہ کناں۔ کاشف جان، بے وسی و بزگی گریبانی قسمت ایں۔ تو وتی قسمت ءَ بدل کت نہ کن ئے، بلے تو وتی برات ءِ ہیالداری کت کن ئے، وتی برات ءَ مہر و محبت دات کن ئے، وتی برات ءِ واہگاں سرجم کت کن ئے۔ رحیم، کریم، آ کماشا گندگ ءَ ئے؟ او۔ گونڈلاں گوازی کنگ ءَ ئے؟ ہاں۔ ایش مارا اغوا کنگی ایں۔ بلے سنبھال بکن، اے کماش سرا برابر نہ ایں۔ ما اے گنوکے کرا نہ رواں۔ ساری ءَ من اے گنوکے گست، ما 15 سوچن جاہ نوں من وش بوتوں۔ ایشرا دنتان کجیں کہ ترا گٹ پاچی؟ رحیم، تئی براتا سمجھاریں۔ کریم، ترا ہچ نہ بی، من تئی ہمراہ اوں۔ اگاں ترا کماشا گٹے پات، گڑا کماشا گٹے من پاچاں۔ بوشت شما، چیا تچگ ئے؟ شمئے دست بس مئے بیوسانی سرا رسیت۔ ما چے گناہ کتا؟ مئے گناہ ہمیش ایں کہ ما گریب ایں، ما بیوس ایں۔ بلے یک گپے یاد بکنے، گریب مجبوراں، بلے کمزور نیاں۔ اگاں نوں کسیا منی پتا دست ہم پر کت، من یہ دستا پروشاں۔ گندگا اے ہم گنوک بیتا۔ ایشیا چہ پیسر اے دوئیں گنوک ترا بگنداں، تئی دستاں پپروشاں، پتچ بارک۔ کاشف، اے لوگ کئیگ ایں؟ اے لوگ منی براتا منی واسطہ اڈ کتا۔ منی براتا منا رودینتا، مزن کتا، وانینتا۔ منی براتا منی واسطہ باز کتا۔ بلے من چے کتا؟ من ہچ نہ کتا۔ او داں من زندگاں، اے پشومانی منی دلا پدرد کن۔ دگہ پل وش ئے، جوڑ ئے، طبیعت وش انت؟ الحمدللہ، سلامتی انت، تو ٹیٹ وش برابر ئے؟ شکر واجہ ہدا ءِ وش سلامتی انت۔ برات ءِ طبیعت چون انت؟ برات شکر الحمدللہ وش انت، بہتر انت، اللہ ءِ شکر انت۔ اللہ ءَ وش بکن۔ تو معذوری ءِ بابت ءَ باسل ءَ حال داتہ؟ اناں، من حال نہ داتہ۔ شر کتہ تو وتی برات ءَ حال نہ داتہ کہ آ پادا چہ معذور انت۔ بلے اے گپ ءَ چنچو روچ چیر دئے؟ من اے گپ ہمے واسطہ حال نہ داتہ کہ منی برات ءَ تکلیف مہ بیت۔ کاشف، دلا مکن، چیا کہ تئی براتا تئی ہاترا باز تکلیپی برداشت کتا۔ تئی برات ءِ بس ہمے واہگ بوتا کہ تو دائم خوش بہ بئے۔ نوں تئی ہم پرز انت کہ وتی برات ءِ واستہ چیزے بہ کنئے۔ السلام علیکم۔ وعلیکم سلام، کاشف بیا منند۔ حال کن، تئی برات ءِ طبیعت چون انت او کدیں کیت منی کرا؟ واجہ، منی برات ءِ پاد پرشتہ و منی برات معذور انت، نوں کار کت نہ کن۔ باز دل پدردیں حالے دات تو منا۔ من تئی برات ءِ پادا شر کت نہ کناں، بلے ترا ہرچ کمک ءُ تاوانے لوٹی من کناں۔ واجہ، من تئی کرا زر ءِ پچ گرگ ءَ نیاتکگاں۔ اگاں تو منی کمک کنگ لوٹ ئے، گڑا منا وتی کرا کارا بدار۔ من تئی لک منتوار باں۔ تو دہکانی کن ئے؟ تئی برات ءَ تئی واستا چنچو واب دیستہ۔ وتی برات ءِ واب ءَ مپروش۔ دانکہ واب ءُ دل مپرشیت، گریبانی زند نگوزیت۔ سیٹھ، منی براتا منی ہاترا باز تکلیپی برداشت کتگ۔ ہما کار کہ منی براتا منی ہاترا کتگ، نوں من ہما کارا وتی برات ءِ ہاترا کنگ لوٹاں۔ درو کار ہلاس کتاں؟ جی ہو سیٹھ، ما کار ہلاس کو۔ تئی واستا من شریں حالے آرتا۔ دبئی ءَ منی سنگتے استیں، آئی کار ءِ واستا مردم لوٹی۔ اگاں تو دبئی ءَ کار کنئے، من ترا دیم دیاں۔ دبئی ءَ ترا زر ہم باز رسی۔ جی ہو سیٹھ، من الم رواں، چیا کہ منا وتی پت ءِ علاج واستا باز زر لوٹی۔ اگاں من دبئی ءَ رواں، گڑا من وتی پت ءِ علاج ءَ ہم کت کناں۔ تئی لک منتواراں سیٹھ۔ ہلو۔ حال کن۔ حال نہ وشاں۔ چون؟ واجہ دلمراد سوبین بوتا۔ اچھا، ما؟ گوں تو سو واری نی۔ واجہ، تو اشکا تو پریشان کتا، نوں ہچ نہ بی۔ تو اگاں مردمانی کمک بکتیں، گریبانی گوما دھوکہ مکتیں، مرچی تئی حالے نہ بیتگا۔ ما الیکشن ءِ سرا چنچو زر خرچ کرت، چنچو سفارش ما کت، ما انگت ناکام بیتاں۔ واجہ، اگاں تو مرچی شریں کار بکتیں، ترا ناکامی ءِ تہا ہم پشومانی نہ بیتگا۔ راست گوشئے باروک، مرچی من سک پشومان آں، بلے اگاں دیمترا ما الیکشن ءَ سوبین بیتاں، گڑا ما کسے ءَ شکایت ءِ موقع نہ دیاں۔ منا تئی سرا باور نہ کن۔ من وتی کاراں انچش دستگٹ بیتگاں کہ منا وہد نہ رست من تئی چارگ ءَ بیایاں۔ سیٹھ، منی چارگ ءَ منی جند ءِ سیاد نہ اتکگ انت۔ من ترا چہ چون گلہ کناں؟ تئی انگہ منتواراں کہ تو منی چارگ ءَ اتکگ ئے۔ منا اے گپ ءِ باز وشی انت کہ ترا تئی براس باز دوست داریت۔ تئی ہاترا منی کرا دھکانی کنگ ءَ انت۔ بلے باسل جان، تئی معذوری ءَ منا سک باز اپسوز بیت۔ منی دعا ہمیش انت کہ تو زوت وش بہ بئے۔ چے گوشت؟ سیٹھ، من معذور بیتگاں؟ او منی برات تئی کرا دھکانی ءَ انت؟ من چونیں بدنصیبے آں کہ منی برات منی وجہ ءَ چہ بزگ۔ باسل جان، دلا مزن کن، ہدا ہیر کنت۔ ترا یاد انت، تو منا گوشت کہ من تئی براتا براں کراچی ءَ کار ءِ واستا؟ ہئو، منا یاد انت، بلے تو انکار کت۔ آ وہدا من مجبور اتاں، بلے ہنی من معذور آں۔ من نہ لوٹاں منی برات منی وجہ ءَ دھکانی بکن۔ منی برات اگاں کراچی ءِ بینک ءَ کار کن، منا باز وشی بیت۔ تو منی ہمے واہگ ءَ سرجم بکن، من داں زندگاں تئی احسان ءَ بے ہال نہ کناں۔ باسل جان، منی دیم ءَ دست مہ بند، انشاءاللہ تئی واہگ سرجم بیت۔ تو وتی برات ءِ گوما گپ بکن، پدا من ءَ ہال دئے۔ شر سیٹھ، تئی لک منت وار۔ شر گڑا من رواں۔ شر۔ ابا، ڈاکٹر گوشی تو زوت وش بئے۔ پدا منا پجاہ کارئے، منی ناما گرئے۔ ما دیرے تئی دپا وتی نام اش نہ کتہ۔ روگاں درملکا۔ ما کار کناں، باز زر دیم دیاں تئی علاج ءِ ہاترا۔ و تو وش بئے، پدا ما کایاں تئی کرا۔ بس تو وتی ہیالداری ءَ بکن و منا کدی بے ہیال مکن۔ فہیم جان مگرے، تو تہنا نہ ئے۔ تئی روگ ءَ چہ رند تئی پت ءِ ہیالداری ءَ من کناں۔ سلامت بات ئے کاشف جان، تئی وڑیں سنگت ہدا ہرکس ءَ بدنت۔ واجہ، ایشی ءِ نام کاشف انت، اے منی سنگت انت۔ روگاں درملک ءَ۔ منی پت ءِ علاج ءِ بابت ءَ ہرچ گپے بی، تو اشی ءَ بگوش، اے من ءَ وت حال دنت۔ کاشف جان، منی کار ہلاس بوت، ما روگاں لوگ، تو لوگ ءَ نیائے؟ اناں شاہد جان، منی کار مرچی باز انت، منی لوگ ءَ آیگ نہ بیت۔ تو اگاں منی لوگ ءِ نیمگ ءَ شت ئے، گڑا منی برات ءَ را بگوش کہ مرچی شپ ءَ منی لوگ ءَ آیگ نہ بیت۔ تئی لوگ ءِ نیمگ ءَ روگ نہ بیت جگر، مرچی منا سنگتے گوما ضروری کارے است۔ شر پل، تو برو، اللہ تئی کاراں شر بکن۔ من وت فون کناں، وتی برات ءَ حال دیاں۔ شر انت؟ لالا، باگ ءِ کار بازاں و سیٹھ گوشی مرچی شپ ہم تو کار بکن۔ من تئی نارشت لوگا ایر کتگاں، تو منی انتظار ءَ مکن، تو ورگ بور۔ تو منی ہاترا وترا چنچو بزگ کتا۔ یلہ کن اے کارا۔ بیا لوگا، منا گوں تو گپے کنگی۔ لالا، اے کارا من یل کت نہ کناں، چیا کہ من سرپداں بلوچانا شریں کار نہ رسیت۔ ترا معلوم انت، مرچی سیٹھ منی چارگا اتکا۔ او سیٹھا منا درائیں گپ حال داتاں۔ منا وتی معذوری انچو افسوس نہ بیتا، بلے تو منی سیٹھ ءِ کرا دھکانی کنگا ئے، منا سک باز افسوس بئیگا انت۔ نون ترا دھکانی کنگ ءِ ہچ ضرورت نہ انت۔ منا سیٹھا گوشتا کہ من کاشفا براں کراچی ءَ بینک ءَ کار ءِ واسطہ۔ لالا، کار ءِ واسطہ من کراچی ءَ نہ رواں۔ اشی چارج ہلاس بوتاں۔ ما اتکوں مرچی حال دیگ ءَ کہ ما دبئی ءَ روگ ءَ اوں، بلے اے وَ واب ایں۔ باسل، باسل، باسل۔ باسل، باسل، ترا چے بوت باسل؟ باسل، پادا، ترا چے بوت باسل؟ تو زہر وارتا باسل۔ ما زانتا کہ تو سک باز دل پروش وتی زندا چہ باسل جان، بلے ما اے نہ زانتا کہ تو وت کشی کنے۔ تو چیا مارا یلہ کت شتے باسل جان؟ تو چیا مارا یلہ کت شتے؟ تئی وڑیں دوست ما کجا چہ بیاراں باسل جان؟ تئی وڑیں سنگت ما کجا چہ بیاراں؟ باسل جان، گریبی و بے وسی مئے قسمت ءَ لکھتا، بلے تو وتی قسمت مرگے حوالہ کت۔ تو چو چیا کو باسل جان، تو چو چیا کو؟ پہ کاشپا پون کناں۔ پہ بھی نمبر بند ایں۔ نی من چے بکناں؟ من وت رواں، باگا رواں، کاشپا چاراں و کاشپا حال دیاں۔ ہو، من رواں۔ تو خیرے چو تچانی ءَ پیداک ئے؟ شاہد جان، باز دل پردردیں حالے۔ باسل ءَ وپات کتا۔ اڑے، اے باز دل پدردیں حالے۔ ما سوبی شتو باسل ءِ لوگا، ما گو من یہ حال دیا کہ من دبئی ءَ روگا، بلے اے زہر وارتا، وت کشی کتا۔ ہمے گپے حال دیگا ما ادا اتکگاں۔ کاشف کجے؟ کاشف وہ انی سیٹھا گوشو بازارا۔ کاشف ءِ موبائل بھی بند اے، ماما ءَ فون جنگو بلے کاشف ءِ نمبر نہ لگی۔ تو سیٹھ ءِ نمبر من بدے، من فون کنانی۔ سیٹھ ءِ نمبر گومانی؟ ادا دگہ کسے نیست کہ آئی کرا سیٹھ ءِ نمبر بھی بی۔ برو جست کنے کسے اچے۔ کجا بچارنے، تیرے بارے جست کنے۔ کدی کدی من وتارا میاریگ کناں کہ اگاں منی کرا زر بوتیں، گڑا منی پت ءِ اے حال نہ بیتگ ءَ۔ منی دل ہم باز گوشی کہ من تئی کمکا بکناں، بلے من ہنچش بے وساں کہ من ہچ کت نہ کناں۔ من دو روچ بی من کارا بوتگوں، من مرچی کارا چہ شتوں لوگا، من چاراں برات بھی اودا نہ، رندا من تئی لوگا شتاں، چاراں تو بھی اودا نہ۔ گڑا راہا من شاہد ملت، شاہدا منا گوشت کہ فہیم ادا قبرستان ہے، تو حال کن تو ادا چے لوٹے؟ او منی برات کجا انت؟ کاشف جان، من تئی سک باز ودار کو، بلے تو باز دیر کو، تو باز دیر کو۔ من ترا جستا ہیں، منی لالا کجا انت؟ اے چی گپ انت تو جنگا ئے؟ تو منا بوج، منی لالا کجا انت؟ اے چی اے؟ بوان۔ منا معاف بکن منی برات، منی کرا دگہ راہ نیست ات۔ تو وتی سنگتی و براتی ءَ چہ مجبور ئے، من وتی بے وسی و لاچاری ءَ چہ مجبور آں۔ من نہ لوٹاں کہ منی وجہ ءَ سجہیں زندگی تو دکانی بکن ئے۔ ہمے واسطہ من وت کشی کنگ ءَ آں۔ بلے منی آکری واہگ ءَ الم سرجم بکن۔ تو برو کراچی ءَ بینک ءَ کار بکن، دانکہ تئی زند گوں وشیاں بگوزی، دانکہ تئی زند گوں وشیاں بگوزی۔ لالا، تو بھی مرچی من تہنا یل کشت ئے۔ لالا، بے تئی گوں من چو زندگ باں۔ لالا، من سک پشومان آں کہ من تئی گپ چیا نہ زرت۔ لالا، من تاں زندگ آں، تئی اے گپ منا میاریگ کنت۔ لالا، تو منی ہاترا وت کشی کت۔ من وتی ملک ءِ واجہاں بس ہمے گوشگ لوٹاں کہ مئے بے روزگارانی واسطہ چیزے بکناں، دانکہ آ پہ چنڈے نانا محتاج مہ باں۔ او منی برات ءِ وڑا وت کشی مکناں۔